دادا، دادا، چۆچەك ئاڭلايمەن، چۆچەك ئاڭلايمەن، ماڭا چۆچەك ئېيتىپ بەر. بولىدۇ بالام، بولىدۇ. مەن ساڭىچۇ ھازىرلام دىلالە چۆچەكلىرىنى قويۇپ بېرەي، ھە؟ ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن مەن سىلەرگە ئادىل ئابدۇراخمان تاغا پەننىي ھېكايىلىرىدىن ئۆسۈملۈك ۋە باھار دېگەن ھېكايىنى ئېيتىپ بېرەي، ھە؟ ھېكايە: ئۆسۈملۈك ۋە باھار. باھار كېلىشى بىلەن يەر-جاھان ئىللىپ، قىشىچە ئۇيقۇدا ياتقان دەل-دەرەخلەر باھارنىڭ ئىللىق شامىلىنىڭ يەڭگىل سىلكىشى بىلەن ئويغىنىپ، يۇمران شاخلىرى بىخلىنىشقا، قىشىچە توڭ تۇپراققا كۆمۈلۈپ گۆدىيىپ ياتقان ئۆسۈملۈك ئۇرۇقلىرى باھار ھارارىتىدىن ئاستا-ئاستا قوزغىلىپ، يۇمشاق تۇپراقنى يېرىپ، زېمىنغا كۆز ئېچىشقا باشلىدى. دەل-دەرەخ ۋە ئۆسۈملۈكلەرنىڭ شېرىن ئۇيقۇدىن ئويغىنىپ، باھارغا تەلپۈنۈپ بىخ سۈرۈۋاتقانلىقىدىن چەكسىز شادلانغان باھار ئەلچىسى قارلىغاچلار كۆك ئاسماندا پەرۋاز قىلىپ، لەرزان ئۇسسۇلغا چۈشۈشتى. ھەممىدىن شادلانغىنى يەنىلا باغۋەن بوۋاي بولدى. ئۇ بىخلىنىشقا باشلىغان مېۋە دەرەخلىرىگە زوقلانغان ھالدا قارىغىنىچە نەۋرىسىگە: قارىغىنە قوزام، باھار كەلدى. مېۋە دەرەخلىرى بىخلىنىپتۇ. ئۇلار باھارنىڭ كەلگىنىنى بىلىۋاتىدۇ، دېدى. قىزىق سۆزلەيدىكەنسەن، بوۋا، دېدى نەۋرىسى ئەجەبلەنگەن ھالدا بوۋىسىغا تىكىلگىنىچە. دەل-دەرەخلەر ئادەم ياكى ئۇچار قۇش بولمىسا، باھارنىڭ كەلگىنىنى قانداق بىلەلەيدۇ؟ بىلەلەيدۇ، قوزام، بىلەلەيدۇ، دېدى بوۋىسى يىرىك بارماقلىرى بىلەن يۇمران شاخلارنى ئاۋايلاپ تۇتقان ھالدا. ئەمەلىيەتتە ئۆسۈملۈكلەر باھارنىڭ كەلگەنلىكىنى ھەممىدىن بالدۇر سېزىدۇ. باغۋەن بوۋاي خاتا ئېيتمىغان ئىدى. ئۇ بىر ئۆمۈر باغۋەنچىلىك بىلەن شۇغۇللاندى. ياشلىق دەۋرىدە مەخسۇس ئۆسۈملۈك ئىلمىنى ئۆگەندى. قىران چاغلىرىدا ئۆسۈملۈك ۋە باغۋەنچىلىككە ئائىت نۇرغۇن ئىلمىي تەتقىقاتلارغا قاتناشتى. شۇنداق ئىكەن، ئۇ ئەلۋەتتە ئۆسۈملۈكلەرنىڭ باھار كەلگەنلىكىنى قانداق قىلىپ سېزىۋالالايدىغانلىقىنى بىلىدۇ-دە. باغۋەن بوۋاينىڭ نەۋرىسىگە سۆزلەپ بېرىشىچە، ئۆسۈملۈكلەر تېمپېراتۇرىنىڭ ئۆزگىرىشىگە ئاساسەن پەسىل ئۆزگىرىشىنى سېزەلەيدىكەن. بۇنداق بولۇشىدىكى سەۋەب، ئۆسۈملۈكلەر قىشنىڭ ئاخىرىدىكى تېمپېراتۇرىنىڭ تۇيۇقسىز ئۆرلىشى بىلەن باھارنىڭ يېتىپ كەلگەنلىكىنى سېزىپ، بىخلىنىپ ئۆسۈشكە باشلايدىكەن. ئۆسۈملۈك يىلتىزلىرى ياكى ئۇرۇقى قىشىچە تۇپراقتىكى نەم مۇھىتتا تۇرىدىكەن. باھار كېلىشى بىلەن تەڭ نەم شارائىتتا تۇرۇپ، مەلۇم دەرىجىدە چىرىگەن يىلتىز پوستى ياكى ئۇرۇق شەكلى يېرىلىشقا باشلايدىكەن ياكى ئاجرىلىپ چۈشىدىكەن. بۇنىڭ بىلەن ئۆسۈملۈك يىلتىزى ۋە ئۇرۇقلىرىنى تەشكىل قىلغۇچى ھۈجەيرىلەرنىڭ سۇ ۋە ئوكسىگېن بىلەن بىۋاسىتە ئۇچرىشىش پۇرسىتى كۆپىيىپ، ئوزۇقلۇق ماددىلارنى قوبۇل قىلىشىمۇ كۈچىيىدىكەن-دە، ھۈجەيرىلەرنىڭ بۆلۈنۈشى تېزلىشىپ، بىخلىنىپ ئۆسۈشكە باشلايدىكەن. بۇ ھەر يىلى باھار پەسلى تۇپراقنىڭ توڭى ئېرىگەن مەزگىلگە توغرا كېلىدىغانلىقتىن، ئۆسۈملۈكلەر باھارنىڭ يېتىپ كەلگەنلىكىنى بىرلا ۋاقىتتا سېزىپ، بىخ چىقىرىپ ئۆسىدىغان ئەھۋالنى شەكىللەندۈرىدىكەن. ئۆسۈملۈكلەرنىڭ باھار كەلگەنلىكىنى قانداق قىلىپ سېزەلەيدىغانلىقىنى چۈشەنگەن نەۋرىسى ئىختىيارسىز بېشىنى لىڭشىتتى. ئەنە شۇنىڭدىن تارتىپ ئۇنىڭدا ئۆسۈملۈكلەرگە بولغان قىزىقىش پەيدا بولدى ھەمدە تىرىشىپ ئۆگىنىپ، كەلگۈسىدە بوۋىسىغا ئوخشاش باغۋەن بولۇشقا بەل باغلىدى. ئوماقلىرىم، بىز بۇ ھېكايىدىن ئۆسۈملۈكلەرنىڭ باھار كەلگەنلىكىنى قانداق قىلىپ سېزەلەيدىغانلىقىنى چۈشىنىۋالدۇق، ھە؟ بۇ ھېكايىنى مەن بەك ياقتۇردۇم. سىلەرمۇ ياقتۇردۇڭلارمۇ؟ ئۇنداقتا بىز بۇ ھېكايىدىن ئۆگىنىۋالغان بىلىمىمىزنى ئەتراپىمىزدىكىلەرگە سۆزلەپ بېرەيلى جۇمۇ. كەچ بوپ كېتىپتۇ، ئەمىسە بۈگۈن بالدۇر ئۇخلاڭلار. ئەتە مۇشۇ ۋاقىتتا دىلالە ئۈندىدار سالونىدا كۆرۈشەيلى. تاتلىق چۈشلەر سىلەرگە ھەمراھ بولسۇن.